انا تو ما روق مزاجي وطاب الكيف ولا مداح لو تكثر الها مستحقيني، ولمني نويت امدح تجنبت كل ضعيف ونصيت هروس الزحول الدناديني. هجوس تقادح ما تحضر من الارشيف ولا تستلف من ذاك بيت وبيتين. سلام على عبد الله مبارك ابن ضليف، سلام عليها ردده لين يوحيني. انا تو ما رواق مزاجي وطاب الكيف، ولا امدح لو تكثر لها مستحقيني. سلامي على عبد الله مبارك بن ضليف، سلام بريح المستكى والرياحين. أنا تو ما روق مزاجي وطاب الكيف، ولا امداح لو تكثر لها مستحقيني. ولا مني نويت امدح تجنبت كل ضعيف، ونصيت العروس الزحول الدناديني. هجوس تقادح ما تحضر من الارشيف، ولا تستلف من ذاك بيت وبيتيني، ولا تستلف من ذاك بيت وبيتيني. سلامي على عبد الله مبارك بن ضليف، سلام بريح المستكى والرياحيني. سلامي على اعداد من شات مزون الصيف، سلام على ردده لين يوحيني. صبي تعدى في المراجل وفي الاشيف، على صغر سنه وقفته تقضي الديني، على صغر سنه وقفته تقضي الديني. سليل سعدي فزعته.